ای امام زمان، سن منه اؤزون کؤمک اول. دوشنده یادیما بو سؤز گلیر ها باشیما. دئییرلر قولسوزدور. دئییرلر قولسوزدور، باش آچیق ابوالعباس. عباس، عباس. نه کول تؤکوم بو سؤزو من یازا-یازا باشیما. یئنه ده بو جور احساساتینی اوخویاجاغام، اوندان سیزیلدایاق. باخ، تامام. بئله واختی، آی قوشون. اگر یارالی باشیم شامه تؤوه گئتمه‌لیدیر، قویون اقللی قالا یاخشی بیر نوما باشیما. آغلاسان بونا آغلا، ابوالفضلین ائلینده. آغلاسان باخ بونا آغلا. دئدی: «آز وورون یارا باشیما.» نییه؟ نییه؟ دلیلی وار ایدی. باشیمدا چوخ یارام اولسا، جدالده دوز قالماز. باشیمدا چوخ یارام اولسا، آی، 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 جدالده دوز قالماز. ننه‌ی حامل اولا نیزه بو جدا باشیما. ایکی بیت سؤزوم قالدی. نئجه آغا دئمیشدی، عیناً ایش او جور گلدی قاباغا. دئییرلر نیزه‌یه هئچ کس وورانمادی او باشی. آمان آی، آمان آی، آمان آی، آمان آی. آی ابوالفضل. آغام، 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 ای. ابوالفضل، قاپینی آچیبسان، قوناغین گلیب، آغا. دئییرلر نیزه‌یه هئچ کیم وورانمادی او باشی. گتیردی شعور منی، ائیله‌یین دعا باشیما. به نه جور اولدو؟ باخین منه، طبقده گتدیلر ابن زیاد مجلسینه. اودو ننه‌سی دئدی: «قویمارام حنا باشیما.» سانا بالا، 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 بالا. آغلاماغیمیز قالسین او بیریسی مجلسده. نسألک اللهم و ندعوک باسمک العظیم الاعظم، الاعز، الاجل، الاکرم، ابوالفضل، یا الله. پروردگارا، بورا ابوالفضلین ائویدیر. بورادا دعا رد اولماز. آند وئریرم دستان بریده‌ی ابوالفضله کی، وقتی قیامتین گونونده شفیع محشر گلر دایانار. رسول الله سؤال ائلر: «قیزیم، شفاعت ائله‌مه‌یه وسیله‌ن نمنه‌دیر؟» عینی مقتلدیر، خانیم بئله باخار: «باباجان، کفانا یدان المقطوعتان من ابنی العباس.» بالامین کسیلن اللرین گتیرمیشم. یا زهرا. و بیر ده حسینین قانلی کؤینه‌ییدیر. آه! آی آمان، آی آمان. خدایا، آند وئریرم او دوشن قوللارا. خدایا، آند وئریرم دوشن قوللارا. هر کسین نه حاجت شرعیه‌سی وار. جاوان، قوجا، اوشاق، بؤیوک، هامی قوشولوب بو دسته‌یه ابوالفضل آدی ایله. خدایا، دردینه درمان ائله. مریضلریمیز چوخدور، هامیسینا شفای عاجل عنایت ائله. معجر یوللاییبلار، آند وئریرم ام‌البنینین قره معجرینه کی، دئییرلر دؤرد خانیم اؤلنه‌جک قره‌دن اینیندن چیخارتمادی. بیری ابوالفضل ننه‌سی ایدی. الله اکبر. بیری علی اصغر ننه‌سی رباب ایدی. اؤلنده ده قانینی تؤکدو، قویموشدو اوره‌یینین باشینا. لای لای بالام، لای لای. لای لای بالام، لای لای.